በዓልቲ ቤት ትብሎ ቃላላ ደስ ትብለኒ ዘራርባ ኢት ሜክ ሰንስ ሪሊ ብጣዕሚ እየ ደፍቅራ ብጣዕሚ እየ ደግፋ በዚኣ ክልተ ቆልዑ ኣለዋና እና ኣነ ከዓ ሳልሳ ይደሊ ምክንያቱ ከም በዓልቲ ቤተይ ዓይነት ሰበይቲ ረክብካ ራብዒ ሓሙሻ ከማ ነድልየካ እዩ እና ንዕንድሃኒ ሓደ ድ ንወስ ፅቡቅ ኢላት ሓደ ፅቡቅ ሕጂ ሓቃ መሲልኒ ፅቡቅ ኢላት ፐርፌክት ከመይ ገለስ ባዕልኻ ትፀንሶ ባዕልኻ ትሓርሶ ናይ ውዕላ ርአያ እ ናይ ውዕላ ዋላ ተተውሃብኳ ኮ ደይ ውዕላ እንከኣትዎ ትመጋርያ እንከኣትዎ ተሓዊ ቀሊል ዶ ፈታዊ ነብሱ እንደ ኣትዋን ጠወራ ይብል ናብቲ ከባቢ ይብለክ ኣምላኽ ተዝፈቅድ ከማ ምታሃራኸርክ ይብለካ ኣለኹ ኣብቲ ከባቢ ይረአና እዚ ኩሉ ኸራ እዚ ኩሉ ሓጨልጨል ኦሆ ተገቲረ ብሰብ ተታሒዘ ረሃፅራ እንታይ እትወኒ እንታይ ዳ ደሊ ኸእልኣትኒ ተጋጌ ጓለይ ያ እና ዋታዮም ቶኪንግስ ካበይ ተበጊሱ እዚ ኩሉ ሓደሓደ ግዜ ግደ ሓቂ እንታይ ይኸውን ናብቲ ነጥቢ ዳ ከይወፅ እምበር ስብዓቲ ቤተይ ከም ፋን 18 ዓመት ንገብር ኣለና ሓዳር እሞ ከምዚ ንዲኺ እሞ ከምዚ ጌርካ እሞ ከምዚ ኣው ኦል ኦፍ ደ ሳደን ሪዋይንድ ንድሕሪ ትመፅእ ትሰቃዩ ከሎ ጥራይ ድርአ ንብዛሕቲ ዝሰቃይ ድርዳእኒ ግን ኣነ ባህላይ ተረጋጊ እዚ እሞ ተረዳእካ እዚኣ እንድ ተሓቂ ካምሳ ይፀንሕ ብዛሕቲ ግዜ ተረጋጊ እዚ ክብ ቅዱሳን ስየ ክብለኩም ደለ ናብቲ ነጥቢ እዚ መዓስ መፅ ከሎ ገና ስየ ድብለክ ደለኹ ከይተበገስኪ የድብለኩም ደለኹ ሕጂ ፍርሓት እግዚኣብሔር ከም ዘለዎ ክተፃርስ እንታይ ይብላ ኣለኹ ሕጂ ባዕለ ይፈልጥ እየ ድብል ኣይኮነን ይብለክ ኣለኹ ምልክቱ ናተይ ነገር ድብል ኣይኮነን ይብለኩ ንላዕሊላዓሊ ድኸይድ ኣይኮነን እታ ጓል ኣንስተይቲ ከዓ ፍቕሪ ናይ ርእሳ ጥራይ ቤተሰባ ጥራይ ገንዘብ ጥራይ መልክዕ ጥራይ በት ዘለዋ ክንየት ኣይኮነትን ተዕበ ኣይኮነትን ብሓጭሩ ብወገን ወዱ ገለ ብወገን ጓል ሳም ኤክስተንት ገለ ሓለፋ ሒዙ ከም ዝመፀ እሱ ወይ ከዓ እሳ ገለ ሓለፋ ሒዛ ከም ዝመፀት ወይ ገለ ከም ዝወሰኸልካ ወይ ገለ ከም ዝወሰኸትልካ ምዕባይ ምዝራብ ተመፅኡ ካብ መጀመርያ እዚታት ተመፅኡ ካብ መጀመርያ ከምዘይዋፃ ክፍለጥ ከምዘይተዋፃካ ፍለጥ እያ ስለዚ ቅዱሳን ሙሉእ ብሙሉእ እየ ድብለኩም ዘለኹ ያ እያ ኩልና ማለት እዩ እዚ ትምህርቲ እዚ ጀስት ኣነ ኣብ ምንታይ ክትፀቕጡ ደሊ ታንክዩ ኣብ ምንታይ ክትፀቕጡ ደሊ ከም ዝነገርኩኹም ማጆሪቲ ኮን ኩሉ ዛረብ ዘለኹ ማጆሪቲ እዛርብ ዘለኹ ኩሉ ይኮነን ብዙሕ ፍርሃት ኣምላኽ ዘለኹም ዘለኹ ኣብ ግምት እቱ መፍለይ ግን ኣለኩም ማለት እዩ መፍለይ ግን ኣለኩም ሻሙናይ ማለት ክልተ ነጥቢ ሸሞንተ ያ 2:8 ኣብ ቁፅሪ ክልተና ዘለና ሕጂ ክምርዖ ተደኣ ኮይና ኣነ ክትምርዓዊ ትብል ዘለካ ወዲ ማለት እየ ሰኻ ክትምርዓዊ ተደኣ ኮይን ክኸተ ትፈልጦ ኢኻ ሰብ መጀመርያ ኣማን ኸውን ዓለማዊ ኸውን የብሉን ኢልና ኣማን ኸውን ኣለዎ ካልኣይ ኣማን ከመይ ፍርሃት ኣምላኽ ዘሎ ከመይ ገይረ ፈልጦ ፍርሃት ኣምላኽ ኣቦኡ ኣዲኡ ሓዉ ሓፍቱ ቤተክርስትያኑ ማሕበሩ ዕርኽቱ ብፆቱ መስኪሮምሉ እወ እዚ ሓደ እዩ ድሓን መፀ ኢና ቁፅሪ ሓደ ግን ንሪኣ ኢልና ኣለና እንታይ ርእናዮ ምልክቱ እተ 2:1 2:3 2:4 2:5 2:6 2:7 ርኢና 2:8 ታንክ ዩ ርእሱ እንዳንፀሀ እዩ ዝኸይድ ርእሱ እንዳንፀሀ ውሽጡ ንፁሁን ፍፁምን ብደጊኡ ግን እንዳንፀሀ ኸይድ ሓደ ኣማኒ ውሽጡ ውዱ እዩ ኢልና
ኣብቲ ናይ ፀጋ ምህሮ ንመሃሮ ኢና ብዙሕ እዋን ኣማኒ ውሽጡ እንታይ እዩ ውድ እዩ ንፁህ እዩ ብመሰረት ኤፌሶን 1:4 ቆሎሴ 1:20 ውድ እዩ ኣማኒ ተፈፂሙ እዩ ፀዲቕ እዩ ዕብራውያን 1:10 ተፈፂሙ እዩ ንፁህ እዩ ፃድቕ እዩ ወንጌል ዮሃንስ 15:3-7 ሳላ ዝነገርኩም ቃል ድሮ ንፁሃን ይኹን ኣብቲ ግዳማዊ ዓለም ግን ኣብቲ ናቱ ሶሳይቲ ክነብር ከሎ ኣብቲ ናቱ ሕብረተሰብ ክመላለስ ከሎ ምስ ሰባት ዘለዎ ሪኣክት እቲ ምግጥጣም ምዝራብ ግን ኣብኡ ካብ ናብ እንዳረኣኽዮ ካብ ናብ እንዳረኣኸያስ ርእሳ እንዳንፀሕትያ ትኸይድ እንዳተለወጠት ኦም ፕሮግረስ እዩ ስለዚ መፅሓፍ ቅዱስ ካልኣይ ቆሮንጦስ ኣብ ብዙሕ ቨርሽናት እዚኣ የላን ኣብ ገለገለ ቨርሽን እያ ትርከብ ስለዚ ኣላኢሎም ዝኣምንለለው እዛ ጥቕሲኣ ድሓር ካልእ ግዜ ስለ ንሪኣ ከይተደናግረኩም ካልኣይ ቆሮንጦስ 7:1 እምበኣር ከ ኣቱም ፍቑራተየ እዚ ተስፋታት እዚ ካብ ዝህልወና ብፍርሃት ኣምላኽ ቅድስና እነመላእና ካብቲ ስጋን መንፈስ ዘርክብ ዘብል ርእስና ነንፅህ እዚኣ በይና ጥቕሲ ኣብ ብዙሕ ቨርሽን የላን ካብዚኣ ግን ናይ ሙሉእ መፅሓፍ ቅዱስ ኮንሰፕት ኣብ ካልእ ቨርስ እውን ደሎ እንወስዳ እንታይ ኣ ፍርሃት ኣምላኽ ደለዎ ርእሱ እንዳንፀሀ መፅእ ኢና ንወስድ ቀዳማ ዮሃንስ 3 ፍቕዲ 1 ረአዩ ውሉድ ኣምላክ ንበሃል እቲ ኣቦ ከመይ ዝበለ ፍቕሪ ሃበና ከምኡ እውን ኢና ስለዚ ከዓ ዓለም ንዕኡ ይፈለጠቶን ሞ ንዓናይ ትፈልጠናን እያ ኣቱም ፍቕራተይ ሕጂ ውሉድ ኣምላኽ ኢና እንታይ ከም ንኸውን ገና ይተገልፀን ንሱ ምዝግለፅ ግና ከምታ ዘለዎ ክንርአየኖም ንዕኡ ከም ንመስል ንፈልጥ ኢና እዛ ተስፋ እዚኣ ኣብኡ ዘላ ኩሉ ከምቲ ንሱ ንፁህ ዝኾነ ንርእሱ የንፅህ ኣሎ ርኢኹም እንዳንፀሀ ፕሮግረስ እንዳገበረ ዕብት እንዳገበረ መንፈሳውነት ይድኸይድ ምልኣት ዘለዎ ፐርፌክት እንድሕር ደሊኺ ክፅልየልኪ ኢደይ ከምብረልክ ንሰማይ ክዲ ኣብኡ ትረክብ ኢኸ ሓደ ኣይትምርኣዊ ንክግነኦ እንታይ ደኣዩ ርእሱ ፕሮግረስ እንዳገበረ ዳውን እንዳኾነ ዝኸይ ደጎንስ እንዳወሰኸ ኢ ትኸይድ ኣብዚ ኸነ ዝተውዕሎ ዝግባእ ኣነ ብዙሕ እዋን ዝምዕዶ ኣገልገልቲ ኩሉ ይብልኒ ሕጂ እውን ኣበገልጋሊ ንዓይ ምርጫይ ኣገልጋሊ ተደተመርዓ ክንመረፅ ሶሪ ብፍላይ ኣብ ፀፍሒ ዘሎ ኣገልጋል ተደተመርዓ ክንመረፅ ኣይቲ መርዓዋ ጠቕላላ ኣገልጋሊ ኢኻ ትለለኽ ኣይፋል ኣነ ይበልኩን ከም ሓው ግን ከም መኻሪ ግን ብዙሕ ግዜ ድረኣኽዎ ማለት እዩ ኣብ ፀፍሒ ኣገልግሎት ዘለዉ ኣብ ተራ ኣመንቲ ኮይኖም ድመላለሱን ናይ ህወት ፍልል ይርኢ ኣለኹ ኣነ እዚ ካብ ናይ 27 ዓመት ተመክሮ እዩ ኣብ መፅሓፍ ቅዱስ የለ ንመክር እየ ዘለኹ ምኽሪ እሲ ሓደ ፈሪሃ እግዚኣብሔር ዘለዎ ኣማን ተመላለስ ኣበይ ይርከብ ተን ደቂ ኣንስትዮ ማለት እየ ርእሱ ፕሮግረስ ዘርኢ ይፈልጥ እየ ኣእኽልኒ እዩ ሃብታሚ ፈሳሲ እየ ፈላጥ እየ ማርቆስ ሉቃስ እንዳዘ ናይ ተምሃራይ ልብዲ ይብሉ ኣነፈልጦ ኢና እዚ ደቂ ኸማን ክመሃሩ ፍፁም ኣይክደሎም ይፅባሕ እንታይ ይብላ ኣለኹ ፕሮግረስ ርእሱ እንዳምፀሀ እዩ ዝመፅእ ያ ርእሱ እንዳንፀሀ እዩ ዝመፅእ እንዳንፀሀ ርእሱ እዩ ድመፅእ ኣነ እቶም ኣገልገልቲ ከይተመርዓዊ ነብሩ ይበልኩ ኣብ ልዕሊ ገልገልቲ ይኮንኩ ድለዓል ዘለኹ ንሕዋተ ይመክር ኣለኹን ደቂ ኣንስትዮ ብዙሕ ግዜ ስለዚ ብፍላይ ደቂ ኣንስትዮ ሓዳር ደለዎ ፌርሲ ገለገሊኦም በዚ ሓንቲ እዝነዮም ግዲ ሰምዑኒ ክንደይ ብሩኻት እዮም ተሓሳብ ዝዛረቦ እንዴ ኣለኹ ደጊመ እንታይ ይብላ ኣለኹ ቅዱሳን ኣነ ኣገልገልቲ እተኮይኖም ንኩሉ ምርኣይኒ ፅቡቅ ኣገልገልቲ እተኮይኖም ከዓ ፅቡቅ ጌርካ ምርኣይ ፅቡቅ እዩ ኣነ እውን ኣገልጋሊ ኮይነ ኣተመርዓትኒ ካብኦም ደፍል የብለይን ርእሲ ሓዊሰይ እዛረብ ዘለኹ ንሕዋተይ ክመክር ከለኹ ሕጂ ክሪኦ ከለኹ ግን ክሪኦኦም ፅቡቅ እዩ ብኩሉ ምክንያቱ ንምንታይ ዳ ከምትብል ኣለና ካትልኩም ኣብ ታሪክ መብዛሕትን ተበደላ ደቂ ኣንስትዮ ኣብ ብዝሒ ኩሉ ይበልኩን በገልገልቲ ኮይኑ ስለዝርከብ ስለዚ ኣገልጋሊት መርዓዋ ከምዘይበልኩ ፍለጣ ማለት እየ
كل تاريخ سلزلو سلزل أبزيع قداي زيع بليس بروغرس تري كسلو دعبي مساق حبيرو قال أم لغمار قسلو قسل ترخب قاد بلت سلزل قدوسا من دا أخمر عوامي مهمتا بين أنت بوشت أو إذن أقد قدما سمعان زحفتي أقل قلتي مرعوي بلكن أنا قل قالي إلي دا الزاروكو أنا دبل دبل أخو الزربازي سلزي بليس كتمرع او تدولي سوات فريها كزي ابيك تتصاري لما قد حجي دحرزي تمرتزن عاي حادة سبماتيو كمرع او دلي فرات عمل اخل لودي ايو لنا فلتكن تيلني توتال حمت خزارة وكما كالني نابتو تمرتي تمولو سيد لك يا يا نابتو تمرتي تمولو يا نابتو تمرتي نمالس نفت تمرتي نملس بس باك نفت تمرتي نفت تمرتي نملس سلازي كل تنت ويش هم منت تايلنا لنا بروغرس در اخون عنده بروغرس در اخون عنده اندع عبيد خيط رؤسون دان سهد خيط اتليس اتليس جيغاتا تو دك الاسم At least, the Gifiyadi Balu, Negega Tatusi, come Nuburger his deconus, the Kalosum, they fought womb, they can amlakayan to him. Is he Nagnekon Koratalu? For hat amlakam the Logan Milliket you. For hat amlakam the Low Milliket you. For hat amlakam the Low Milliket you. Does he say? ساعتك تنت وش هم أنت بس هلنا النجاجي جي قابزيو كل تنت وتشعته ترينا يا كل تنت وتشعته ترينا يا نورمالي أب زت ساعات عشر شو هم أنت عشرين حدا نرى أمونيو أمون ما لا تكين كرئينا زت ساعات عشر شو هم أنت عشرين حدا نسخة كابكل هزبي كألت نجزي أبير زفره سبات أمونات ربح عمد صلو حسابات حرة ناقاتهم حلقة شحن حلقة مئتين حلقة حمسان عسرتن لعلي قبل عليهم يركاشمهم قبل عليهم يركاشمهم حمسة حلقة مئتي حلقة حمسة حلقة عسرت يركاشمهم تايلو نعم لخذ فرحو ها أمونات أمون مالتي مالتي تي مالتي أمونسا حجي نعم لخذ لذ فرحو سيدك أمونات يوم بمزح نجا كل يوم نخلينا كدم مرعو كن رأيهم كدم مرعو كرأيه أمونات مالت تصبح نتنا آخر آخر كقال نعاخذ زقته الكقال كيك أي رق تصدق أي كتصل وحسن ناسي أقدمو كد ما حدار مجبارو كتر إياه تخليخ بيرفكت اللي خون دون لوا نو أي بقول جن ما بزحتو بساعات تواتركم أو ساعات من ساعة نعاخخ قبرل كذا أتو أخت قبرل كذا أتو تلك قالا زي معتاف نندافع ميلو خان نندافع ميلو أو بتقبرل لهم بتأتو قال زي معتاف أبصرحة ويأبتمرتها أبصرحو يأبتمرتو متسرعي أمون ديو سعد ركب زبال وز قبر ديو أمون النت بزحنا قرت تساري نتنا أملاخ بفرح سبت راي أمون خون دخل نا أملاخ بفرح سبت راي أمون خون دخل نا أملاك أمون زخانة رأي أمون دخول يا يا لذي أمون زخول اللي تزاره ودي لخا أبوستل بحد النعم إيب مالو دي أي بلكون أفتزر باي حزني بمول وخي مالو أخي كورونا فيروس إكزامبل جير لكم أبحد السب بمول وخي مالو أخي مبزحت ويقل يقل يمالو سيزي أمون ديو أمون ديو أقدم كاتر إخا أمون سب ملكتات هاللوو أمون سب سيجنالس هاللوو أمون سب ملكتات هاللوو أمون سب حد أمون سب تفلت قلو ما قد اللو ماتو بخلو سايد كلتنات بشعاتي أزياء كلتنات بي عسرت كلتنات بي عسرت بصدكي مالالس بصدكي إذن مالالس بصدكي إذن مالالس كلتنات بي عسرت إذا عيلنا ناخنو الدق نحر عسر شو عتدا كل تنت وعسرت I think قدام يبيت رسالة استيكاب حدا جميلة خم بلكم
بصدق من ملاس تاي مالك بقن عنا من ملاسي يا بير تمسكن فصمنا زي كون زارب دلو بزي هيوتو يد زارب دلو يا بصدق من ملاس ويدما كنوع عكايدا يخيت لعنا زلوا كايدا أتنا نستي قال لنا تقاضي إذا استولوا نتفرحات أملاخ زلوا كنا عكايدا خنريهم ريهم فرحات أملاخ زلوا سب من مل الله سنتايو كنا بزخنا مجدي توري بزخنا مجدي سنة حرخ خرخ خايب لك كنيو توي ويا كنا أنتم مجدو قمت أنت لا كنا حتى ملك تاي فترة الكنيو نزي يقبر حواري تشعت سلاسة سلاسة حدا نمان رأيا قبر حواري تشعت سلاسة سلاسة حدا رأيا يا كم خاطا بيودان قليلان سماريان زنبرت محبر بزلا سلام كون الله لا تهانستن بفرحاتك زي أبي هير بقول عم قد نات مال الله ستي تبرشين دبل نات مال الله ستي مرد دائما فسكروس لعبيت كده ريخهم بقول عم قد نات مال الله سني رأيه نعم لخ ندا فرحاته سلزمة نعم لخ ندا فرحاته سلزمة كينان تقوي قبو حتى ملك زئتو حرح رخ زبل فرح فرح زبلك أكايدا يترئي لك كما جمرة بوزيت تخن تخات أكايدا صدق زلو أكايدا from beginning سلازي انت أخويني لك فرحات أم لخ سلازلو أنا سي دس أولنن كريو غلوه تمر أيومبر دس أيبلن دي بلا حوات الله وتمر أيومبر دس أيبلن أو معلت جري أمو دي واحد ألك ترى أخو حجز حجي ترى أخي حجي ترى أخي نالسي حجي أوه كما جمرهم ملأتك تفلت إيد خلني قن حدا قال أب زداقم عسر سلسته فقد ربعته كم زيف دد حرق زي أبير أملاككم صعب بقو دم عفره تئزازو حلو قالوا سمعوا نعو أقلقلو بسؤول قبو حجي قد ما حدار ملو ملوك تفلت يتخليني قد ما حدار ملو ملوك تفلت يتخليني أنا أقول لهم معتن حتى خاتات لكم كلن تندقت لنا لا تمرتات أميركم سجنال على لخبط فلت خليهم آه زانة جرزيا ومولو يخف ما زال لون بزلنا نو ما بتحت وي بزح بزح كفارق ترى إليهم نفسه يا بزح كفار ترى إليهم تكايدا أبزي حم شيء معرف لتشعت نهمية من رأيه نهمية عاموش هاي معرف فريجات أنا خاء أزت جور وزر لهم نجرس تصبوق أي كنا التوم تلا أتنا أعزب كي تصرفوس كمي فرحات أم لخ زي تخدو من تايلو أنت كاي دخم كنا أي كنا نيلو إيه فرحات أم لخ زي ولا أكاي دخم تخدو لهم ما زون جربا بتناس كتصرفون أم بالكوا جربا بتخس عد تصرفو قدام دلوخ ساعة تصرفو أهزابك ساعة زقرمو انبرد أماني تيا انبرد أمانيو اللوخ ساعة زبهال تكاي دخمس فرحات أملاخ يقولون فرحات أملاخ دلو أراغ تصوفلو حطو ملكت نقيروك من درباش يلخونا مقدي كينان تبالا شوت حراخ اختبل حطو ملكت فتر سلام كات زرق أهزاب ولا حطو ملكت قبر لا مقدي يقول انت كيز نقر استبلو لنقر ينا حدا قزي تزاري بوكم هيرغن محج قدسان أف سوا خيدنا حجي إلا نسايبر أف هاجر إيتي بي أرخي بي بقدا يوم سايما قال لا قلتي إنا مرة ناف سوا تيندا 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 أتنا نقل كميرنا حجي حم تحفتي أف سوا خلنا دخيما إنا جي دخاما كون دينا يفلتنا نيرنا نقيروكم نيري بزحوا إلو منا حوا تيندا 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 دعار نقيرو منا تأهداء تخد ناسي أهداء مالاتي واردية تنحنا خصوت بهالسب قال لك ما نبلنا كم زيت بحالسة حج تاشم حزي والو قن انتاي قن يلنايو اماني تاي لنايو حجي
انت حتى انا دقم كما خوم قبل النفتي توارد يا قوي هو لا كما خوم هو كابي خمسة كابي خم كم تيجون سبيلنا زين ده سال سيدنا ده رابع عيرنا شو ذكرني لنا يو كين كما خوم يا لنا حتى من السبعة هو كابا نا تاشم حيزي وارد له تكيد أجن ريق والله تبغى يرد تكيد ريق والله من ده أخوي من ده أخوي نادل له شم كم وخمسة لون نقرأ زلنا شم فلت عنه قلنا تكلاس كأن نقرأ زلنا خاليه ويا حفتنا هدي ما اسمه قد حزات تاع تبغى غيره كيرات تاع تهيلالو حلل يا غيرات دحر انت اذن حد صوي او ذكرني هو تهلل يا سنه هاي لا غيرات تاع شو سمع عند ابي كم زي اس ولو خصت فلطاري خاطر حنتنا نفلك استاشما كم زي اكو نات امنت نو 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 سال نو نو كومت باسي ينا طال له منا شو لك زاشم ينا تاشم سلا كن ملكعه كم يتمسل لنا كم زي خمس زي تطاماميتو انت ام الله خيبلو مالسي راي نتوالكم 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 الى كيدم تصوع ما حفتنا مصط نقوي تاسب ناي قوي تاسب مصيا ديش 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 نبلت متي اجينا حواويسا بكا كمي حتى لزغلو اسكاس نقبر زعبا شلتني الصدح عندي خلنا عمتينا قال املاخ نقرنا انوي تاكلوكم دلي ايه كخونا كل أتاك هيدا خو ما تصبوق إلك أي فرات أم لخن دو يحل لخم بقول ربيت مصرف خيتو قبر نايلك أوه أوه سيدو قدوسان نبيك لكم دلي نبيك مصاكم دلي إيه فرات أم لخ دلوسو أك هيدا تاك أدمي تميتو سلست أسر تخلته كما يعتلوش التوم بكريستوس يسوس نعم لخ ندفرغ مالس دليس دليو أك هيدا أفلوتي لك أكيد وفلت. نقول تيسوس كريستوس كبر كيد وتم دك مزامر مسرائيل. زي أتوم يلومون بعد بيترس. مس كريستوس نيرو يلوم. مس كريستوس نيرو بيمزيم. تبع أتوم مسرائيلك. حدا خا كريستوس ورسول. إذا قدسان تكيدا. ترادس أخام جم راح أتوم لك التخينك. تيدا أود حرار خذ لنا تلك أي سوق ملا. مبزحتو كابتي دستي بلكا. كم زنوجركم؟ كما يمرعو ترى عند حسبة قل عندك نستحوات كلنا يكونا تانا يبيلو معالتي محزو التسنيا سدراغ حقوسو هل يلي يخبال داس كل سب سلام سلام كتل نخل كونفليكت كنز جي عراق سدج كلا أزو ترى يدرع عندك نستو قل إن بزعباتي حامسة ساعة مدن برؤو دول دؤم ولاد جنريشن كم زتكاة أبتك كتما تقول واخم دم تساعة هاقر تكاة خمز اللواء حد بيترسيان خفتا خمز اللواء أردن تابيلو تودي أتل لي بك شع graduation السخاء بك أتمر عيوخ بهال كاب بينو خم حن تقال حزو تمر عياد اللخو نبينا عن بين أخوين بينا عن بين أخوين ندع الساعات رأيت الرأي ورتبعتها كا ألو بليز تين حساب مسيركم تعنا دلو بيتسب تعنا دلو كبابي يوزت ري تعنا دلو كبابي تعنا دلو حبرة السب تعنا دلو حبرة السب تعنا دلو قطر تمتص تعنا دلو قطر تعنا دلو كتمات تعنا دلو كتمات تعنا دلو هاجر زمتص هاجر أفتات مسرت فاميلي أتم متمركز رفشة دلو فاميلي خارج قوم ترجم هوا سوز أعميقنا خن حس ما لدي أعميقنا خن حس يعميقنا خن حس بيك بعدنا زق مبالغ صبوي أوه. سلازي إذا خبل دل اللوم معالتي كلتا نتبع عسر ترينا إنا زي أبير استمس جانيخون أبي واتكم توم دك تبعتيو كدمي مرعوكم تندك نستيو خاقة كدمي مرعوكم أواي كيف التوكان زي يد اللوخ أقبا قبل لي زي أبير حجي تقبا قبل لي تريد الله تقوزني آري أتو ويتملكو آري أتو ويتي تشغري آري أتو وي أنا خمسة عينة ودخوتو معاتي أتي سمع عن جدو أنا
قلعه ما كنت مرعب الله ندبل قلعه اذا قلعه ما عندي كزي ما مش ما عندي كم ساعه تودي انا تصلي رقم ساعه تودي شكرا خمزي يمن جينيريشن كخطك صباح بس البابل صبيكي جينيريشن كخطك مزح كم زناتكم كاوداتك كم زحونا دبلنا 8 قطر دبلنا قدت معناتا ملكع كيف الله واي اعطات حضر كيف الله ولي صباح حتى كادلو انا نبر تحضرت كيف الله ولي صباح نسو سايت نبرخه تخوندي قاب ادو ولدو كم نعا خمس دلكان انت تنتتي سلازي سلازي كمي اصبح جينيريشن باراي بوؤسي زر اخر ايوم بوؤد وص بتودي تبرعو يوم بتاقوا تبرع زر اخر ايوم يلا خان كم زعلم كتفلي خا صباح زر اخر باعتو يوم تخلي هو سلازي قدسان ماتوريتي يدلي بسلاتي يدلي اغزابير استمسكن يكون كل التنت مع 10 ترينا لنا سلازي تن تمرتي انالايز جبرن سمعني مجمر انري اوزلنا اندا اتنانا نمزلنا حدار دبل مساتنا حصه دبل مساتنا حدار دبل مساتنا قد سبعي قد سبيت قلعو خمس بيت ازي عميقنا هنا خنريو كان مجمر اتدي مصيخهم كن قلقليهم طعسا ايدلني لي بقدامي اذا خيت مرعى نكرنا نيركا قالو ندوي لهم اذا س قدم قدم يلنا كونيرنا قدم يلنا كونيرنا بغزي يدو خون حاده ولا نتم تمرعنا خبزاتنا زيد اللي تخص موصع لنا فتح فتح هيكون موصع جنا لنا نمهر رطراي كلك عدل لكم ابزنا يحطوا الملسن غزي خا نويح عدل لكم زنا يحطوا الملسن غزي ولا بحضر دلخ مد بنستلخ 9% خا كاو كوتل يبلصو كملسو خلي هم قال املا خال اجي ناتي كومنتي اندابلكو زربكم خلي سلازي انت بناتي بصحنا بتاد بصحكوا لك مخري انت جن بعبي بقال املح حطهم نزي قطي فند عقبه لعقب دلو تازل لا اخ نسلكم سلازي تتعس نغير يبلدان بحنسا نقعس بليز يو ار سو بليسد املح باركم كتمر قدم مرعكم جن دلوهم في لايكا اب حدار دير لكم ديت مرعكم ويا بحضر ديل لخن ديت مرعخن ويا حضر فريسكم انت كنا انا مرعو كم قال املح مسره فقط لايسنس دخونكم بقال املح نزي صبو غيركم سمعوا نزي صبو غيركم سمعوا من يتفاتحوكم رعد خئل نزي بالحته اخن موصينا اي تدور لي تليفون افتي تمرتي كن موصينا مالتي كما يفتح كما يبقى الاملح اندقنا دمرعو لو اي نوت يوم زبل يا ندأتنا كن موصينا فلتت كن وصاني ننغبرو بملؤ بفلتت كن غبرو انا اغزابير حساب سلازي ام مسح حقو استتاكاكامي بزعبا منفصل صوبات كمان بزي فلتت تكونو ايفوتن يدبل بزعبا دقيشم زلو امنت كمان بزي فلتت تكونو ايفوتن يدبل بزعبا انطاوت سوا اندي سوا كمان بزي فلتت تكونو ايفوتن يدبل بزعبا ت براكتيكال تنغرو حدار بلا كنديناي بزعبات معلتاو تنبرو النابرة مساخد الله قوارس مساخد الله وطبعت هيدا كن ديناي في التديد اللي كل شعن نبرو نستمع أورو نقر إن بوزيتيف إن نيجيتيف إن إمباكت كم تسأل نزغل الله كن ديناي سلازي الليترالي كن مهارو يدليو بزعبوو كن فلت يدليو ويتا يسوس كرستوس يباركم. فلالي حاناتن أميعون فلتأتك على الأملاخ زحزت ورحاوة متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسونا. بهواري حنشم تداليو زلقاء فيديوتات باقو متانك متساكو نزاقيا صندوق وإذا دول توقو نصفحك على الصقافة التنس التدليو kebronministryschool@gmail.com بمصحف وي مجدد حرقات kebronministry.com نايمس قبع حبريتاك ترغبو وي ابتحت زولولي بمتقام تمرت مصحف كدوس كتمس قبو كم اتخلو اند حبرنا كم اون بهواري حنشي مستدالو مصحفتن سيديتاتن نمركب بزاب سكرين زولو تليفون كتري رخونا
እዚ ናይ ጸጋ አገልግሎት ናብ ብዙሓት መታን ክበጽሕ እጃምኩም ብምርካት ተኻፋል እዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሺፕ ወይ ሓቢርኩም ዓየት መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሺፕ ኣት ጂሜል ዳት ኮም ብምጽሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና ንስኻትኩም ብሩኻት እዩ።